السلام عليكم. بالنسبة لهذا الفيديو فهو موجه لتلاميذ سنة الأولى بكالوريا علوم تجريبية. غادي نخدم معاكم دي ليميت دي فونكسيون تريغونوميتريك. قبل ما نخدموهم غادي نعطيكم دي ليميت ازويل. دونك لا ليميت كون اكس تنفير زيرو دو سينيس دو اكس سور اكس ات ايكال ا، لا ليميت كون اكس تنفير زيرو دو تانجونت اكس سور اكس ات ايكال ا، et la limite quand x tend vers 0 de 1 moins cosinus de x sur x carré est égal à 1/2. Et la même chose, la limite quand x tend vers 0 de sinus de ax sur x, ici on dit est égal à a, mais ici est égal à 1 parce qu'ici on a x, mais ici on a ax. Et la même chose pour la limite quand x tend vers 0 de tangente ax sur x, ici est égal à a. La limite quand x tend vers 0 de 1 moins cosinus de ax sur x carré, on dit est égal à a au carré sur 2. Voilà. Donc, toujours on remplace x par 0. Comme vous voyez ici, on a des limites qui tendent vers 0. Mais il y a quand on tend vers un nombre, vous remplacez x par le nombre donné. La limite quand x tend vers 0 de sinus de x sur tangente x. Donc, sinus de 0, c'est 0. Et tangente de 0, c'est 0. Toujours, il faut remplacer. Et 0 sur 0, c'est forme indéterminée. Chaque règle est muhaddad. D'accord? دونك ملي كنقول بشكل غير محدد خصكم هنا ترجعوا لليميت ازويل. دونك عندي لا ليميت كون اكس تان فيغ زيرو ديال سينيس دو اكس سور اكس، خصو يكون سور اكس. هنا واش عندي هاد سينيس دو اكس سور اكس؟ ما كايناش. دونك غادي نقسم هنا على اكس وهنا على اكس، راه ما غيكون حتى شي تغيير. فمثلا فاش كيكون عندي ا سور بي، ياك؟ دونك هنا عندي ا وهنا عندي بي، فممكن مثلا نجي نقسم هنا سور سي اي جو في لا ميم شوز ici. ممكن يكون حتى شي تغيير حيت ممكن الا اختزلنا هذا مع هذا تبقى ا سور بي. دونك سي سا سكو جو في فير ici. لا ليميت كون اكس تان فيغ 0، حيت حنا قلنا خصنا سينيس دو اكس وهنا غندير طونجونت اكس وغادي نقسم على اكس كيف ما قلت لكم. داكوغ فوالا، غنقول ايكال هاد لا ليميت كون اكس تان فيغ 0 شحال قلنا ديال سينيس دو اكس سور اكس؟ قلنا سي ان، دونك غنكتب ان. وهنا لا ليميت كون اكس تان فيغ 0 ديال طونجونت اكس سور اكس راه سي ان، داكوغ؟ اي ان سور ان ايكال ان. دونك هاد لا ليميت، دونك لا ليميت كون اكس تان فيغ 0 ديال سينيس دو اكس سور طونجونت اكس اون ا تروفي ايت ايكال ان. هايا ان سور ان سي ان. Voilà, passons maintenant à la limite numéro 2. Si on veut faire la même chose, toujours on remplace x par le nombre donné. Donc, sinus de 2 fois 0, 2 fois 0 c'est 0, et sinus de 0 c'est 0. Et 3 fois 0 c'est 0. 0 sur 0 c'est forme indéterminée. Mais nous savons que la limite quand x tend vers 0, dit sinus de ax, ax sur x, le moment c'est qu'on x au dénominateur, bien sûr, tend vers 0, qu'on goulou c'est a, ou est le nombre. Le moment c'est qu'on a sur x. غنشوفو واش عندي سور اكس، يعني خص يكون هذا سور اكس. فوالا هي كاينه، كاين سور اكس. فوالا دونك غنديرو لا ليميت كون اكس تان فيغ 0 ديال سينوس هاي 2 اكس سور اكس، هاي كاينه فوا. دونك هنا بقات 1 1، في المقام كاينه 1. داكوغ، غادي نكملو. اي تيغال هادي 1 سور 3 فوا. وكتعرفوا لا ليميت كون اكس تان فيغ 0 ديال سينوس دو ا اكس سور اكس كنقولوا اي تيغال ا، اي تيغال داك لو نومبر اللي كيكون مع اكس، كويفيسيون دو اكس باردون. دونك هنايا سي 2، فوالا ها هو لو نومبر. البسط في البسط والمقام في المقام. دونك 1 فوا 2 هنا سور 1 سي 2 سور 3. داكوغ، كاين اللي غيفكر غيقول انا ندير بحال الطريقه الاولى، هادي ميثود نيميرو 1، من نفضل ديروا هاد لا ميثود حيت ديجا كاين اكس او دينوميناتور. باغ كونطخ هنا ما كانش عندنا اكس في الدينوميناتور، داكشي علاش اضطريت نقسم. دوزيام ميثود، لاحظوا معايا، عندي لا ليميت كون اكس تان فيغ 0 ديال سينوس 2 اكس، ياك؟ غندير كسر وهنا كاينه 3 اكس. دونك قلت لكم الا قسمتو في البسط والمقام على نفس العدد راه ما كاين حتى شي تغيير. دونك هذه غادي نقسم على اكس، لاحظوا معايا غنقسم على اكس في البسط وفي المقام. داكوغ، غادي نكملو.
هاد لا ليميت ايتيغال ا كوا كون اكس تنفير زيرو؟ كنقولو ايتيغال ا، ركاردي، ايتيغال ا، دونك هادي ايتيغال ا دو سيغ، غنختزل هاد اكس مع هاد اكس بقات تخوا. فوالا اون تروفي ميم ريزولتا، يعني سوا درتو هادي ولا درتو هادي راه سي لا ميم شوز، مي فضلت ديرو هادي هنا. علاش؟ حيت ديجا كاين اكس في المقام. Passons maintenant à cette limite, la limite quand x tend vers 0 de sinus de 3x sur tangente de 2x. هنا ما كاينش عندنا x في المقام، دونك ضروري غنضطر نقسم. لاحظوا معايا غنكتبها بعدا سينوس دو 3x سور طونجون دو 2x. غادي نقسم في هنا على x توجور وهنا على x. صافي؟ حيت الى سي اون رومبلاس، باردون، حيت قلت لكم توجور il faut remplacer. Donc si je remplace x par 0 ici, on a sinus de 3 fois 0, c'est 0, sinus de 0, c'est 0, 2 fois 0, c'est 0, et tangente de 0, c'est 0, 0 sur 0, c'est forme indéterminée, voilà. Rangoul est égal, on a de la limite, c'est 3, tout le bel le nombre, on a de la limite, c'est 2, et voilà, on a trouvé 3 sur 2. Passons maintenant à cette limite, et si regardez, je vais remplacer x par 0. Sinus de 0, c'est 0. Sinus de 0, c'est 0. Cosinus de 0, c'est 1. Mais 0 fois 1, c'est 0. Donc, au numérateur, on a trouvé 0. Et au dénominateur, 0, c'est 0 sur 0. C'est forme indéterminée. On retombe à l'aile, parce qu'on va faire un peu. On a 1 moins cos x sur x carré. La limite quand x tend vers 0, dire 1 moins x, 1 moins cosinus de x sur x carré, kangoulou est égal à 1/2. On va faire 1 moins cosinus de x. Regardez ici, ça c'est fois 1. Voilà le facteur commun. Je vais factoriser. Regardez. Je vais factoriser par sinus de x. Donc déjà, on a deux termes. Voilà le premier terme et voilà le deuxième terme. Il me reste ici A après avoir factorisé par sinus de x. Moins ici, il me reste cos de z, cosinus de x. Sur. نردو معايا البال، اشنو قلنا خص يكون ان موان كوسينوس دو اكس سور اكس كاري. دونك هاد المقام غادي نفككو، شنو هي اكس على بويسونس 3؟ هي اكس او كاري فوا اكس، داكوغ؟ ياك هنا كاين الجداء، ممكن ندير هذا مع هذا وهذا مع هذا. دونك لا ليميت، غوكاردي كون اكس تنفير زيرو ديال سينوس دو اكس سور اكس فوا ان موان كوسينوس دو اكس سور اكس كاري، غوكاردي. هاد لا ليميت كون اكس تان فيغ زيرو راه كنقولو سي ان، دونك هادي سي ان فوا، وهاد لا ليميت كون اكس تان فيغ زيرو راه سي ان دومي، داكوغ؟ دونك ايتيكال ان دومي، فوالا، مزيان، باسون مانتونو ا سيت ليميت، غوكاردي، اون فا رومبلاسي اكس بار زيرو، لو كوسينوس دو زيرو سي ان. 1 moins 1 c'est 0, et sinus de 0 c'est 0, 0 fois 0 c'est 0, 0 sur 0 c'est forme indéterminée. Mais nous savons que 1 moins cosinus de x se compte sur x carré. Quand x tend vers 0, la limite est égale à 1/2. D'accord? Alors, je vais vous dire sur x carré. Mais nous savons sur x. Nous savons غنديرو لا ليميت كون اكس تنفير زيرو، غنخدمها معاكم مرحله بمرحله باش تفهموها مزيان. هنا اكس وهنا سينيس دو اكس، اشنو قلنا؟ اشنو خص يكون ان موان كوسينيس دو اكس سور كوا؟ سور اكس كاري. مي هنا انا يلا كاينه اكس، دونك غنضربها في اكس. هاي دابا عندي اكس كاري، اكس و اكس هي اكس كاري. مي واش كاينه اكس هنا؟ واش كاينه اكس كاري هنايا؟ باردون، لا. دونك اشنو درنا؟ ضربنا في اكس باش تبقى الكتابه صحيحه. الا ضربت في اكس خصني نقسم عليه، غنكونوا في حاله ما درنا والو. احنا دابا الا اختزلنا هذا مع هذا راه كنرجع ل ا موان كوسينيس دو اكس سور اكس سينيس دو اكس، داكوغ؟ فوالا، وغادي نخدم بهاد لا ليميت. هنا كيبقى واحد وغنخدم بهادي. فوالا، لاحظوا معايا، غندير لا ليميت كون اكس تنفير زيرو دو ا موان كوسينيس دو اكس sur x carré, لاحظوا معايا، fois ما نساوش 1 sur هاد سينوس دو اكس sur x. وحنا كنعرفو هاد لا ليميت تنفير 1 sur 2، داكوغ؟ fois هنا كاين واحد على سينوس دو اكس sur x، لا ليميت كون x تنفير 0 راه سي 1،
Et voilà, on a trouvé un demi. Voilà, هادشي اللي لقينا في هاد لا ليميت. مي سيبوزون غنعطيكم ليميت وحده اخرى. عندنا لا ليميت quand x tend vers 0. Donc on va remplacer x par 0. X au carré, donc 0 au carré c'est 0. Cosinus de 0 c'est 1. 1 au carré c'est 1. 1 moins 1 c'est 0. 0 sur 0 forme indéterminée. Donc là, quand x tend vers 0, c'est x au carré. 1 moins cos au carré x, sinus au carré x. Nous sommes à cause de la cos au carré x plus sinus au carré x est égal à 1. Donc 1 moins cos au carré x. C'est sinus au carré x. Ou 1 moins sinus au carré x, c'est cos au carré x. C'est la même chose. هنا ممكن نجي نكتب بحال هكا ندير لا ليميت كون اكس طون فيغ 0 ندير 1 سور وناخذ المقلوب ديال هذا سينيس او كاري اكس سور كوس او كاري باردون سور اكس كاري خديت غير المقلوب ديال هذا راه كتبقى راسي لا ميم شوز راه حيت الا درت واحد في اكس او كاري راه هي اكس او كاري سور هاد سينيس او كاري اكس داكوغ هنا كيبان ليا كاين الاس في البسط هنا كاين الاس هنا وهنا دونك ممكن ندير نكتبوا الاس مره واحده داكوغ هاي فوالا دونك واحد غيبقى في البسط لا ليميت كون اكس طون فيغ 0 ديال سينيس دو اكس سور اكس راه هي واحد او كاري واحد او كاري راه هو واحد دونك واحد على واحد كتبقى لا ليميت ايتيكالا 1 اي فوالا voilà.